To be notified of new music and videos, subscribe to the channel activating the bell and comment what you thought, give like and share. السلام علیکم سڄݨو، کیا حال ہن؟ خیریت ہے؟ میں تہاݙا نوکر نیاز مند اختر عبرت اپݨے یوٹیوب چینل اختر عبرت دے نال۔ سڄݨو، کہیں وسبے دی سنڄاݨ، اچھی سنڄاݨ واسطے اتھوں دے واسیاں دے نال تھیندی ہے، جیڑھے جو اپݨے او فن نال معروف ہوندن۔ ایویں ملکیں دی وی پہچان انہیں دی قوت نال برقرار رہ ویندی ہے۔ تے ساݙے چوٹی زرین 13 آلی پل دا ہک جناب اسماعیل خان لوہار صاحب، محمد اسماعیل لوہار صاحب نال میݙی کجھ ڳالھ مہاڑ تھئی ہے۔ انہیں اپݨا تعارف ڈیٹا کرائے تے میں انہیں کولوں ایویں چاک محبت دے رنگ وی ورتائن سی۔ انہیں اپݨا کجھ حساب کتاب ݙسے۔ دوستو، اے جیڑھا لوہارکا کم ہے، اے ہݨ دا نی، لوہے دا کٹائی دا کم ازل کولوں آندا پئے۔ ہزاراں ہا سال پچھوں تے اگر ہسٹری کوں چا ݙیکھوں تے اتھوں آندا پئے۔ لوہے دے وچوں کجھ شے آلات تیار کر گھنݨا، جراحی، تلواراں بݨا گھنݨا، زرہ بݨا گھنݨا، نیزہ یا وغیرہ کوئی شے بݨا گھنݨا، حضرت داؤد علیہ السلام کولوں آندا پئے۔ سڄݨو، لوہے نال دنیا دی بھاری بھرکم شے بݨا سڳدو، ہلکی توں ہلکی بݨا سڳدو، اپݨے ضروری آلات جو ہن روزمرہ دے، او تساں بݨا سڳدو۔ ایویں ہک 13 آلی پل دے تہاݙے معروف سڄݨ ہن ساݙے محمد اسماعیل لوہار صاحب، میں اوں کولوں ٻیٹھا، اوں نال کچہری کیتی، اوں کولوں پچھم، انہیں آکھیا میں کوئی 35، 40 سال کولوں بیسیکلی اساں، انہیں فرمایا کہ اساں ٹٻی سیدان دے ہیں، اساں اتھاں لݙ آئے ہاسے، صاف ظاہر ہے کجھ اتھاں کجھ ساݙے رشتہ داریاں تھی ڳئے ہن، اساں اتھے ٻہہ ڳئے ہیں۔ تے میݙا بھرا اللہ ݙتا خان صاحب، او وی چوٹی زرین دا معروف لوہارکا کم کریندا ٻیٹھے، او بہت بڑا محنتی ہے۔ بہت بڑے، مشیناں ہوون، ٹوکا مشیناں دا کم ہووے، ݙاتریاں دا ہووے، نویں ݙاتری بݨاوݨی ہووے، کوئی کاتی بݨاوݨی ہووے، جو لوہے دا ایندے گھاڑت دا کوئی کم ہووے، بخوش اسلوبی اور احسن طریقے او سر انجام پیندن۔ اور تساں ݙیکھسو ہک پراݨا قدیمی، یعنی کہ انہیں کوئی اپݨا کوئی سسٹم رکھا کہ جدید دور دا نہیں۔ سائیکل دے کجھ چمٹے نال کجھ ویل رم فٹ کر ݙیوݨا، ولا اوندے وچ تندی پا ݙیوݨی، آہستہ آہستہ پھیر کے اپݨا ݙاتریاں ٹھمݨیاں۔ تے میں محظوظ تھیا، کافی محظوظ تھیا کہ 13 آلی پل دا خوبصورت منظر اپݨے ٻچیں دی روزی روٹی واسطے بڑی ہی محنت مریندا ٻیٹھا ہا۔ اور محسوس تھیندا پیا ہا کہ واقعی ہی اے ساݙا محترم ٻہوں سوہݨی تے من موہݨی محنت مریندا پئے، جیندے وچ او نال آلے گزردے، کوئی ریڑھے بان ویندے پئن، کوئی فروٹ ویچݨ آلے ہن، کوئی حلال جانور، ٻکری ہے، باقی جانور اتھوں گزردے پئن، یعنی کہ اپݨے کم نال، دھن نال لگن تے مصروف عمل۔ جناب اسماعیل صاحب اپݨے ݙاتری بݨیندے ہوئے خوبصورت وݙاݨ دی سوہݨی ہک ٹھوک ٹھوک تے مہارت نال کم کریندا ٻیٹھا ہا۔ میں ایں محترم کوں بہت ہی داد ݙینداں، اپریشیٹ کرینداں۔ اللہ ایندی روزی دے وچ مزید حلال اضافہ کرے۔ کہ دوستو، او دوست عظیم ہوندن جیڑھے اپݨی ہتھ دی محنت دی روزی کھاندن۔ اللہ تہاکوں سلامت رکھے۔